سٺرائي آ. تنهنجو هتي بينگلو آهي؟ نه بونگو آهي، سو به ريلوي پليٽ فارم تي ٺهيل آهي. رات جو ريل جي لائيٽ تي سڄو بونگو کلي سامهون اچي ويندو آهي. What? ڦاٽ! مون سان شادي ڪر، ڏاڍيون دعائون ڪندوسين. دعا؟ او آئي سي پري. پڻي پڻي نه ڪر، لپاٽ سان اهو ليمي جيڏو مٿو ڦاڙي وجهندوسين. What are you talking? نه ڪو واٽر نه ڪو ٽانڪيون، ها ٻوڏ، ها سڄو ڏوهه ٻوڏ جو آهي، نه اچي ها نه آئون هتي پڄان ها، هاڻي شادي ڪر نه ته ڪهاڙي ٽي سي ايس ڪري گهرائيندوس، ها پوء اصل سمجهين. ڪو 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 ڪهاڙي؟ ها ڪهاڙي، اوهين جيسين پستول ڪڍو نشانو لڳايو تيسين ٺڪا جي ڪهاڙي ٿي ٿي نه ته سسي پري ببري بونگو ڀڃي ڀڄي ويندي. مسٽر شاريا، آئون توسان ميريج مينس شادي بنائيندو. شادي بنائيندو؟ شادي ڏي ڪرين بيدو ٿي ٺاهين؟ بنائيندو؟ تون مون سان شادي ڪندينء، پنهنجا ٻار ٿيندا، اڌ سنڌي اڌ انگريزي ڳالهائيندا، چوندا mummy mummy me I پيت ۾ should, I am going two جنگ يا ٽارا. Mister Shaurya, you are very جوليان. جولي کڻي ڇو ٿي پٽين؟ مون پڻهين جا 500 ڊالر ٿوري کنيا آهن، پڻهين پاڻ مون کي خرچي ڏني آ. آ پر ٻڌ سوزڪي، توبه سوزي، شادي کان پوء جڏهن مون سان ڳوٺ هلندينء ته ڌڃاڻي تي داٻو رکجين، نه ته هوء پٽيل رن ڀونگو ته ٺهيو توکان گهٽيء مان به ٻوهارو ڏياريندي. Okay okay, I understand. I bus stand. What? ڦاٽ، سنڌي ڪلام انٽرنيٽ تي لڳائي ته ٻڌون. اوڪي اوڪي، ٻڌ ڪلام. تون ڪي ته منهنجي دل چڙي صدقي وڃان.